بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ، مئے گل ءِ دوئیں سینیٹر استعفی ءَ منی گورا جم بکناں، اگاں استعفی نہ دیاں، آہانی ہلاف ءَ قانونی کاروائی کنگ بیت۔ 26می آئینی ترمیم ءِ لائحہ عمل جوڑ کنگ ءُ ایشی ءِ میدان بلوچستان ءَ بیت۔ بلوچستان ءَ یکیں ہفتگ ءَ 54 مردم بیگواہ کنگ بوتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم گرم ءُ ہشک بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ گوستگیں روچ ءَ سہب ءِ وہد ءَ گوات ءَ کنکی بوتگ ءُ درجہ حرارت 7 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ پاکستان سرکار ءَ گوادر فری زون ءُ سرمایہ کاری ءَ دیمروی دئیگ ءِ واستہ federal board of revenue, custom and excise and taxation department Balochistan ءِ طے کتگیں ریگولیٹری فریم ورک ءِ ردا گوادر فری زون نارتھ ءُ گوادر فری زون ساؤتھ ءَ کسٹم فری گاڑیانی درآمد ءِ اجازت داتگ ءُ مسودہ ہم تیار کتگ۔ ایشی ءِ مول ءُ مراد گوادر فری زون ءَ آپریشنل کنگ ءُ صنعتکاری ءِ عمل ءَ تیز کنگ اِنت۔ بیلہ ءَ تیز رفتار ٹرالر ءَ دو موٹر سائیکل ڈیک داتگاں، چہ ایشی ءِ آسرا ءَ دو مردم بیران ءُ دو ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا گوستگیں روچ ءَ اے ویل are city شہر ءَ پیش اتکگ، چوشکہ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ پولیس ءَ گیشیں پٹ پول بنا کتگ۔ کراچی ءَ گوستگیں روچ ءَ نو گار ءُ بیگواہیں نودربر ءُ دگہ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی واستہ بلوچ یکجہتی کمیٹی نیمگ ءَ چہ زہرشانی کنگ بوتگ۔ بلوچ یکجہتی کمیٹی زہرشانی نیام ءَ لالا وہاب ہوار بازیں کارکنان دزگیر کنگ بوتگ اَنت۔ کاؤنٹر ٹیررزم ڈپارٹمنٹ، CTD ءَ کراچی ءِ دمگ سہراب گوٹھ ءَ چھاپہ جنان ءَ کالعدم TTP ءِ سئے ناشرکار دزگیر کنگ بوتگ۔ CTD ءِ ربالکار ءِ گوشگ اِنت، دزگیر سئے ناشرکاراں جون ءَ سہراب گوٹھ ءَ پولیس ءِ سرا ارش کتگ بوتگ۔ اے سبب ءَ پولیس اہلکار یاسین شہید ءُ سلمان عباس ٹپی بوتگ اَنت۔ 26می آئینی ترمیم ءِ تہا سپریم کورٹ ءِ آئینی بینچ تشکیل دئیگ بیت۔ جوڈیشنل کمیشن سپریم کورٹ ءِ آئینی بینچانی ءُ ججانی کچ ءِ تقرر کنت۔ سپریم کورٹ ءُ ہائی کورٹ ءِ آئینی بینچ تشکیل دئیگ باں۔ چیف جسٹس ءِ تقرری ءِ واستہ 12 رکنی ہاسیں پارلیمانی کمیٹی جوڑ بیت۔ آئینی بینچ ءَ درستیں صوبہاں چہ مساوی جج تعینات کنگ باں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان ءِ راجدپتر ءِ عظیم روچ اِنت، آئین ءِ 26می ترمیم کنگ بوتگ۔ اے قومی یکجہتی ءُ اتفاق رائے ءِ شاندار مثال اِنت۔ سینیٹ ءَ پد قومی اسمبلی ءَ 26می آئینی ترمیم ءِ منظوری ءَ پد قومی اسمبلی ءِ دیوان ءَ چہ تران کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، نواز شریف ءَ گوں بے نظیر بھٹو شہید ءَ ہم خراج تحسین پیش کنگ لوٹاں۔ آئی ءَ گوشتگ، بلاول بھٹو ءَ اے ترمیم ءِ واستہ خلوص دل ءَ گوں جہد ءُ کوشست کتگ۔ 26می آئینی ترمیم ءِ سرا مزن وزیر شہباز شریف ءُ صدر مملکت آصف علی زرداری ءَ دستخط کتگ۔ بنشون ءِ ردا سمری وزارت پارلیمانی امور ءِ وسیلہ ءَ وزیر اعظم ہاؤس ءَ دیم دئیگ بوتگ۔ سمری مزن وزیر کارگس ءَ سر بوگ ءَ رند شہباز شریف ءَ آئی ءِ سرا دستخط کتگ۔ اے موہ ءَ وزیر قانون اعظم نذیر تارڑ ءُ وزیر شنگکاری عطا تارڑ ہم مزن وزیر کارگس ءَ موجود بوتگ اَنت۔ مزن وزیر ءِ دستخط ءَ پد سمری ایوان ءِ صدر ءَ دیم دئیگ بوتگ۔ شنگھائی تعاون تنظیم، SCO ءِ دو دہکانی سوبمندی ءُ چیلنجزاں درشان کنت۔ پاکستان ءَ امید اِنت کہ SCO Bharat ءَ گوں ہوار بوان ءَ سیادی ءَ گہتر جوڑ کنگ ءَ ہاسیں کردار ادا کت کنت ءُ نوکیں بیپاری ءِ راہ ءَ پچ کنت۔ SCO ہما کہ دنیا ءِ 40 درسد ءِ آبادی ءِ نمائندہ تنظیم اِنت ءُ اے دنیا ءِ GDP ءِ بار 30 درسد ءَ اِنت۔ انوگیں اسلام آباد ءَ بئیوکیں دیوان ءَ پاکستان ءِ واستہ بازیں امیدانی مہر جوڑ بوتگ۔ ایشی ءِ تہا ریجن ءِ 10 میان استمانی راہشون، 900 ڈل ساڑی بوتگ اَنت۔ ہائی کورٹ ءَ گار ءُ بیگواہیں وکیل انتظار پنجوتہ باندا ہرچ وڑا پیش کنگ ءِ فرمان داتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ عامر فاروق ءِ روبرو، لاپتہ وکیل انتظار حسین پنجوتہ ءِ بازیابی ءِ درگت ءَ ہمگرنچیں کیس گوشدارگ بوتگاں۔ آمید گس ءَ انتظار حسین پنجوتہ ءِ بازیابی ءِ درگت ءَ آئی بی ءِ رپورٹ مروچی پیش کنگ ءِ کڈنی دیان ءَ آئی جی اسلام آباد ءَ باندا ذاتی بستار ءَ لوٹ کتگ۔ چیف جسٹس عامر فاروق ءَ گوشتگ، باندا مغوی بازیاب کنان ءَ آمید گس ءَ پیش کنگ بہ بیت۔ سینیٹ ءَ پد قومی اسمبلی ءَ 26می آئینی ترمیم ءِ منظوری داتگ۔ ایوان ءَ 26می آئینی ترمیم ءِ منظوری ءِ واستہ حکومت ءَ 224 ووٹ درکار بوتگ، تاہم ترمیم ءِ سرا شق وار منظوری ءِ نیام ءَ 225 ارکان ءَ ترمیم ءِ حق ءَ ووٹ داتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ، 26می آئینی ترمیم ءِ منظوری جمہوریت ءِ سوبمندی اِنت۔ محسن نقوی ءَ 26می آئینی ترمیم ءِ بل ءِ منظوری ءِ سرا راج ءَ مراد بات داتگ۔ محکمیں جمہوریت ءُ روشن جمہوری باندات ءِ سفر ءِ پائیدار بنہشت ایر کنگ بوتگ۔ کراچی ءِ دمگ لی مارکیٹ ءِ نزیک ءَ فلیٹ ءَ چہ چار زالبولے لاش برآمد بوگ ءِ معاملہ ءَ ملزم بلال ءَ اعتراف ءِ جرم کتگ۔ پولیس واکدار ءَ دعوی کتگ کہ لوگ ءِ فرد بلال کوش ءَ ہوار بوتگ۔ ملزم بلال ءِ ہلاف مقدمہ درج کنگ بوتگ۔ کرنسی ڈیلر ءِ ردا بیپاری ہفتگے اولی روچ ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاداں 11 پیسہ ءِ کمی بوتگ۔ آئی ءَ چہ امریکی کرنسی ءِ نیاد 277 کلدار 50 پیسہ ءَ داں سر بوتگ۔ دومی نیمگ ءَ بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ پاکستان اسٹاک مارکیٹ ءَ بیپار ءِ مثبت بندات بوتگ۔ کراچی ءِ موسم مروچی گرم ءُ ہشکی۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی کراچی ءِ درجہ حرارت 38 ڈگری سینٹی گریڈ ءَ چہ برز شت کنت۔ چوشکہ زری گوات ہم بنداں۔ دومی نیمگ ءَ سندھ ءِ کمیں ضلع ہم موسم باز گرم بیگ ءِ پیشکشی کنگ بوتگ۔ سجاول، ٹٹا، حیدرآباد، میرپور خاص، عمرکوٹ ءُ تھرپارکر ہم ترندیں گرم ءِ آماچ اَنت۔